بلوچستانا ہورو ہررگ او ہارو ہیروپا 9 مردم بیران بوتک او 21 ٹپیک ملک معاشی بحران عاماچیں بلوچستان جاور نگیگا ڈاکٹر عبدالمالک بلوچ مروچی جون 24 تاریخ انت روچ جمعہ ہنت او ای وحدی بلوچستانہ صحبے ہفتیں گو بلوچستان افیئرز بلوچی نیوز بولیٹن صحبے احوالہ مانا مقبول ناصر صحب وشبات درود پر شما بلوچستانہ ہورو ہررگ ہو آرو ایروپا 9 مردم بیران بوتگ او 21 ٹپیک بوتگ قدرتی آفاتا کارکنوکیں صوبہ ادارہ پروونشل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی PDMA گوشگند کے بلوچستانہ سربش ہور ہو آر سوابا 9 مردم بیران بوتگ او 21 مردم ٹپیک بوتگ وحدے کے 4 مردم بیگواہ PDMA گوشگند کے ضلع ارنائی ہند اسپین تنگیا کور ہارا 2 جنیا آدم او یک کسانی جنک زہگی بڑتگ جنک زہگے جون درتکگ بلے 2 جنی آدم بیگواہند PDMA ہے ردا ہرنائیا چا ہورا 4 لوگ کب تک او سنجاویہ ہرنائی شہدگا تاوان رستگ چرے شابے 2 پہل کب تک او 1 کلومیٹر ریل ٹریک کا نقصان رستگ ملک معاشی بحران عاماچیں بلوچستان جاور نگیگاں نیشنل پارٹی بنجائی کارمستر اور بلوچستان پیسریگیں سروزی ڈاکٹر عبدالمالک بلوچ گشتک کہ پاکستان اے وحدی معاشی اور سیاسی بحرانہ سک چیر تر تگ واری او گران نہادی گیش بتگ ہوش بریں گران نہادیہ اولو سے زند نگے کتگ بلوچستانہ سیاسی کم گشادی بیت ایمنی نزوریں جاور ہمو خروچیں زندے بے پاداری بھی یا انسانی حقانی لغت مالی بھی ورناہیں سیاسی جہد کارانی زور بے گوہ کنک بھی موانک جہاں استانے دز مانجنی بھی ایشان جیڑا و جنجال دوسری کتگاں یہ گپ آیا نیشنل پارٹی بنجائی کمیٹی دروچی دیوان بنگیجی گشتاں کا گشتگاں نیشنل پارٹی بنجائی کمیٹی دیوان کوئٹہ برجاہند ڈاکٹر عبدالمالک بلوچ گشتگ متیوگیں بلوچستانہ بلدیاتی گیچین کاریانی اولی دور آثر دل بڈی دیوکاں بلوچستان اولوسا بازیں ضلعاں نیشنل پارٹی سرا بیسا کتگ آئی گشتگ کہ ملک معاشی بحرانہ ماں شیر دتگ چا بحرانہ دراہگے ایچ پے میں راہو در نیست حاکمانی ردیں سیاسی و معاشی پالیسیاں نصوابہ ملک میاں استمانی مالیاتی ادارہانی دیما بے وسیں آمہانی گوشگے پدا ٹیل گیس او بجلی نہادہ بے کساس گیش کنگا او اولوسارا یک بیلیے نانے واسطی کتگ بلوچستان جاور شرنہاں درستیں ادارہ بے کرداں بلوچستانہ جاور روچ پروچ نگیگ تر بوہانا بلوچستانہ بندری بدلی آرگ لوٹی جہدکار آوکیں لس گچین کاریانی تچو تاگا بھکننت گوں اولوسا نزدیکی بکننت پارٹی گچین کاری منشور جوڑ کنگے کاراں بنگیج بکنا پا گچین کاریانی منشور واسطہ بنجاہی مزن کارگشاد جان محمد بلیدی یہ سروکیا چاریں صوبہانی کارمستر او دیگے سروکانی کمیٹی جوڑ کنگ بوتگ گوستنگ روچا بنجاہی کمیٹی دیوانہ گوستگی دیوانہ کوتگیں فیصلہانی سرا چارو بچار کنگ بوتگ اور درستیں وحدتانی کارگشاداں وتی رپورٹ پیش کتگانت گڈانی شپ بریکنگ یارڈا گپتران صوبین بوتگنت سے روچے بندشہ پد ذک کار بنگیج بوتگ ڈپٹی کمشنر لسبیلا افتخار احمد بگٹی سروکیا اتلے یک ہوٹل یا جرگاہ کنک بوتگ اشیا دمگے او قبائلی سروکاں او شپ بریکرز جمادار و انتظامیہ 100 مندے گپتران بوتگنت گوستگیں روچا پادت کے اڑے گشو گیوارا ہورے فیصلہ کنک بوتگ کہ جمادار سرتا چا گڈانی شپ بریکنگ یارڈا کشک بھی داں کے جاور گہ تر بباں سے روچے اڑے سوابا اچھا شپ بریکنگ آہن کار محتل بوتگ چریشیا مزدور سک اثر مند بوتگن حکومت ہوار میل پروشاں کروڑاں کلدارے تاوان بوتگ بلوچستانہ صنعت و تجارت دیم روی ہمک پے میں کمکہ جاڑی گئیں برٹش کونسل پاکستان ملکی سوچکار عامر رمضانہ گشتہ کہ بلوچستانہ صنعت و تجارت تارا نوکے راہ بنداں پرینگا ہمک پے میں کمک کنے کشت و کشاری مالداری کانکنی او یہ دیگے پیداواری پیڑ بباں ایشان نوکیں راہ بنداں
سازگ استیں وحدے لوٹیں چیمبر آف کامرس اینڈ انڈسٹری منصبدار و باسکانی پا بلوچستان صنعت و تجارت حزمت ساڑھا کرزاں یہ حیال آئیے گوستگی روچا ایوان صنعت و تجارت کوئٹہ بلوچستان کارمستر فدا حسین دشتی کمکار کارمستر محمد ایوب مریانی عارف باسک حاجی اختر کاکڑ آجی جانا چکزئی سردار رحیم خلجی او گو ای دگراں گند و نیند او گپترانا درنگاز کتگند یہ ساحتا چیمبرز آف کامرس اینڈ انڈسٹری کارمستر فدا حسین دشتی گوشگت کے بلوچستانہ کشت و کشاری کانکنی توانائی صنعت کاری مالداری اوار جتا جتائیں پیڑا ہنرمندی مردمانی کمی ہیں ٹیکنالوجی زمانگاں ہم پیشی رہ بند کارگرگ بوگاند چریشیا مارا پیمی آثر رسگانیت کے مارا درکاراں سی پے کے ردا بوستان انڈسٹریل زون کار برجاہاں اردا چیمبر آف کامرس گو حکومت و کمک کنگائیں ای باروا عدلیہ ہم حکومت را بازیں سرسو جو حکم داتگ بلوچستان اسپیشل اکنامک زون زود برجائی وحدے لوٹیں ای باروا چیمبر آف کامرس ہر پیمے کمک کا جاڑی گئیں آئے گشتہ کے اسپیشل اکنامک زون کارا ہندی صنعت کار و باپاری سک شر کار کنگاں ہاں آئی گشتہ کہ بلوچستان تاجگیں نیوگ او سبزی او نحوتی درور وطاں بلے اشیا ربیتی رہبند صوبہ کشارکاراں آپے میں سیتو آپے میں فصل رسگانیت کے امیتا دارنتیش اگاں ای باروا بلوچستان ورنہ جدیدیں ٹیکنالوجی فائدہ ہو ہیل دیگ بباں یکی و چریشیا بے روزگاری کم تری دومی چریشیا ہندی زمیندار او کشارکار او مالدار او ایدی کی پیڑانی مردمہ سک فائدہ بے بلوچستان سالینی دیم روی کاراں 19 ارب کلدار گشی نگ بتگ بلوچستان آو کی مالی سال بجٹا سالینی دیم روی کاراں ای سال ذرہ گیشتر 19 ارب کلدار گشی نگ بتگ تعلیم جان سلامتی ایمنی او اکنامک افیئر واسطہ بجٹ زر گیش کنگ بتگاں وحدے ربیدگ او ماحولیات بجٹ کم کنگ بتگ بجٹ سیاہ گردہ بلوچستان آو کی مالی سال واسطہ سالینی دیم روی کاراں پی ایس ڈی پیا یک 191 ارب کلدار گشینک بتگ ایچا امبرے بجٹا 19 ارب کلدار گیشتراں محکمہ تعلیمہ 83 ارب کلدار گشینک بتگ ایچا امبریگاں 12 ارب کلدار گیشتراں ایمنی واسطہ آو کے مالی سال بجٹا 56 ارب کلدار گشینک بتگ ایچا ہمیں مالی سال بجٹا 4 ارب کلدار گیشتریں آو کی مالی سال بجٹا محکمہ جان سلامتی 5 ارب کلدار اکنامک افیئر 4 ارب کلدار ہاؤسنگ اینڈ کمیونٹی واسطہ 1 ارب کلدار گیش کنک بتگ بلے ربیدگے پیڑے 5 کروڑ او ماحولیات تحفظ پیڑے 4 کروڑ کلدار کم کنک بتگند صوبائی الیکشن کمیشنہ ضلع کوئٹہ لسبیلا او آدگی پشکپتگیں دمگاں بلدیاتی گچین کاریانی واحد رد او شیڈول شنگ کتگ الیکشن کمیشن بلوچستان نے واحد رد حسابہ نام داتگیں دمگاں 28 اگست گچین کاری کنک باں نام داتی کاغذ پبلک نوٹس 6 جولائی بیت 14 جولائیہ ریٹرننگ افسرانی کرا نامداتیہ کاغذ جم دیگ بند وحد ردا گوشک بتک کے 19 جولائیہ نام گپتیں امیدواران نام شنک کنک بند 23 جولائیہ ریٹرننگ افسر نام گپتی کاغذہ چیک کو تھان کنت 28 جولائیہ ریٹرننگ افسر فیصلانی علاپہ اپیل کنک بھی صوبائی الیکشن کمیشن ردا 2 اگست اپیلیٹ اتھارٹیز نیمگا ریٹرننگ افسرانی فیصلہانی علاپہ جم کتگیں درخواست آثر کنک باں 3 اگست ردو گچین کتگیں امیدوارانی لڑ شنگ بیت 4 اگست امیدوار 10 کشت بوت کنا چا بلوچستان الیکشن کمیشن نیمگا 5 اگست امیدواراں گچیر کاری نشان دیگ باں پنجگورے دراجیں خشک سالی ثوابہ کہن کاریز کورجو او کورانی شت خشک ترے تگنت مچ خشک بوان او مرک آماچاں حکومت کہنو کاریزاں دوبر برجہ بکنت او آپ وسیلگاں پیدا بکنت کشارکاراں لوٹ کتک کے دراج مدتیں بے ہوری او خشک سالی صوبہ کشارکار لپرزگنت کے آہنی مچ انار انگور او انجیر باغ بھی آپیا مر کے دیں پانا حکومت آپ بندوبست وسیلک پیدا بکنت کشارکاراں گشتک کہ ہزارہ مردم چریں فصلاں گزران کاں حکومت کاریز او کورجو گوں سولرہ ہم گرنچ بکن تاکہ آپ بندوبست کنک بھی تاکہ کشارکار ہواریا چریشیا بہر مند بباں
او آہانی شہر و باغ او آہانی برونی وگ سلامت ببان. دمگی او میاں استمانی احوال. شہباز شریف تئی جمہوریت گوں علی وزیرہ پرکو پیر برجاہیں بلوچ جنگو پروشک بوگاہنت منظور پشتین. پشتون تحفظ مومنٹ سروک منظور پشتینہ چاگردی رسانک جا ٹویٹرا ٹویٹ کتا کو گشتہ کہ شہباز شریف تئی جمہوریت گوں علی وزیرہ پرکو پیر کنک بوگائیں اور بلوچ جنک پروشک بوگاند. علی وزیر جنہ اسپتال کراچیہ محفوظ نے بندیگ جاہا دیم دیگ بھی او نے کہ یلہ کنگی حکم دیگ او اسلام آبادہ آرگ بھی اور پی ٹی اے میں ہموک احوال چا رسانک جاہا بیگوائیں. اقوام متحدہ مزن کارگوشاد انٹونیو گوٹیریشا سے شنبے روچا یک رپورٹی پیش کتگ. اے رپورٹا ما ایرانا پاہو دیگا بیچاڑی درشان کنک بوتگ. اقوام متحدہ انسانی حقانی کونسل کمکار سروک ندا الناشفہ چا انٹونیو گوٹیریش نیمگا رپورٹ پیش کتگ. آئیے گشتگ کہ سال 2022 بنداتی سہیں ماہاں ایرانا 100 مردم گیش پاہو داتگ. آئیے گشتگ کہ سال 2020 تا 260 مردم پاہو دیگ بتگ اور سال 2021 کا 310 مردم پاہو دیگ بتگ. چریشاں کم چکم 14 جنی آدم بتگند او ای روش تمبراہم بر جائیں. ناشفہ گشتگ کہ 1 جنوری بگرداں کے 20 مارچا کم چکم 105 مردم پاہوا درنجگ بتگ. چریشاں گیشتر اقلیت قوما تعلق داراں. اشتان احوال پنوکتریں احوالا میں ویب سائٹ اور یوٹیوب چینلہ بچارت. یہ بلیٹن تکنیکی شونکارت ہومر کریم بلوچ اور شونکارت کمبر مالک بلوچ. منگو بلوچستان افیئرز ٹیم با موکل بھی دیت روچ وشبات.